سلام كمي وعلكم كورات خطتلتي أنا سلامية كماي سلام كتلو بعلتي ملؤ تسبائية مو تاريخ يرسالم حفتنا حيزة مزيني أخو حقنيا تاريخ كسام وداتا سناي مكتتال حزير هيو التاريخ أنا حفتكم يرسالم يبهال تولي داز عاوخو تقراي استي تاريخي ويكعات زانتاي كافلكم ምክንያቱ ካብ ኣይትሕሹ ወይ ትገድኹም ትህሉ ርግፀኛ እየ እሞ ብቐጥታ ናብ ዛንታ ይከብለኩም እምበር ኣነ ናብ ድሕሪት ምምላስ እኳ ጥቕሚ ዘይብሉ እንተኾነ እስቲ ነዚ ዝኒኦ ወለዶ መምሃሪ ክኸውን ይኽእሉ ኢለ ስለ ዝሓሰብኩ እየ። ካብዚ ብምቕፃል ኣነ ሓፍትኹም ምስ ኣሕዋተይ 4 ኢና። እታ ራብዐይቲ ሓፍትና በኹራ ነደይ እያ። ኣደይ ንኣጠኒሳ ሰብኣያ ውግእ ተቂዑ ዓቢዱ መፂኡ ወለዳ ሃፍታማትን ህልዋትን ትዕቢተኛታትን ስለ ዝነበሩ ንኸይትምለሶ ቀልጢፍኩም ጓልና ፍትሑልና ኢሎም ኣፋቲሖምዋ። ድሓር ግን ሞት እንከሎ ብሓደ ኣይትቕንን ሓዋ ሓደ እዩ። ኣብቲ ሰዓት ንሱ ሕንቅቕቲ እያ ነይራ ኣዴና ግዜ ተቐያያሪ እቲ ዝነበረ ሃፍቲ ከም ዘይነበረ ኮይኑ መሬት ይኹን ጥሪት ወለዲ ምስ ሞቱ ኩሉ ብሓደ ይጠፍኡ። ድሓር ከዓ ፀገም ዳ ይቐፅል እምበር ንዓይ ካብ ሓደ ወዲ ዓዳ ወሊዳትኒ ኣባየ የብቅዐን ድሕረይ እውን 2 ተወለዱ። እቲ ዘሕዝንን ዘናድድን ከዓ ካብዚ ይጅምር። ካብ ንበልዐሉ ፆምና ንሓድረሉ ይበዝሕ፣ ካብ ንኽደነሉ ንዓርቀሉ ይበዝሕ። መቸም ከም ዝበልና ኢልና ዓቢና ኣደይ ንምንታይ እኺ ካብዚ ሰብኣይ ወሊድክና ኢልና ንዛረባ ደቀይ መጀመርያ ስሕታን እቲ ካልኣይ ከዓ እኽሊ ቀውዒ ይቕረም እምበር ሰብ ዶ ይቐረም ኢላ መሊሳትልና። ንሱ መበሊና ከም ኣቦና ክመስል ኣይኮነንስ ጨና ናይ ኣቦ እውን የብሉን ዘይገበረልና ኣይኮነን። ኣብ ዝረአየና እኳስ ከም ንቡር ደቁ ቀረብ ኢሉ ሰላም ኣይብለናን። እቶም ቤተሰቡ ካብኡ ዝገደዱ እቲ ፀገምና እናረኣዩ ይመስለኒ እንተሪኦምና መንገዲ ተጠውዮም ይሓልፉ። ካብ መዓልቲ ናብ መዓልቲ ንሕና እንታይ ኢና ኣደይ ካበይ ከምፂኸና ንሕና ከም ሰብ ይርኡና የለውን ዳቦና በጃኺ እምበይከ ትውልድኺ ፅሩይ ድዩ ስጋዕ ምባል በፂሕና መጀመርያ ንሶም ከ እንታይ ኣለዎም ትብል ነይራ። ይመላእ ይፈፀም ኣብ መርዓይ ከይተሓወሱ ውዒሎም ብምሕዝነት ደቂ ሓቦይ 2 መፅአን ገዛና ርሑቕ ኣይኮነን እዩ። ኣጋጣሚ ሓደ ቆልዓ ወሊደ ከዓ ተፋቲሕና ድሓር ንስዑዲ መፅአ ሓፍተይ እውን ኣብ ዳሰብ ነይራ ተቖፂራ ትሰርሕ ነይራ ስሒበያ። ኣብ ስዑዲ ምስ ኣተና ወርሒ ከይፀናሕና ኣቦኽን ሓሚሙ መሐከም ኢሎም ኣሕዋቱ ከይሓፈሩ ደው ኢሎምልና። ኣነ ሓቂ ይሕሽ ከብደይ ኣብኒ ሓፍተይ ግን ብሕሱብ ንዴት ብኸይ ኣቢላ ኣቦይ ለየ ይፈልጥ ጓለይ ንዘይፈልጥ እናበለት ሕርቃና ወዲኣ። ከምዘይግበር የለን ዝገበርና ጌርና ሓፍተይ ኣሚነ ዝገበሮኻ ናይ ትግበር ዝገበሮኻ ናይ ትረስዕ እዩ ኢልና መሐከሚ ልኢኽና። ኣቦና መሐከሚ ድሕሪ ሕክምና ከዓ ፅሑፍ ፈጣሪ ኮይኑ ካብ ዓለም ተፈልዩ። ናይ ኣቦና ዳሓዘን ተገይሩ ቤተሰብ ተኣኪቡ ኣብቲ ንሰርሐሉ ከባቢ ነቦና ዝፈልጥ ዝቐረየ ሰብ የለን። ሓደ ግዜ እቲ ብልብኻ ዘይተሓዝነሉ ሰብ ይልክመካ እዩ። ኣብዛ ጥራሕ ኢድና ተተሓሒዝና ዓድና ኣቲና ይገማ ዘለዎም ቀርዮም
نحنا سبلكي من عدنا أتينا تحفتي بزح طعنا نوران أنا دحانية بغتها نسعودي تمليسة عبد مبارس حدود يمناوي تقبلنا نهالو بنفسي قتيلو بمكينو نحنا تأثيرنا نسوم ليتو حامتن شدشتا ورحن ملو شوعات تقالات أنا شامنيتن تأثيرنا بزي من فردي تحرصوا إلهم أسافيرومنا كعان تمولسكم بر صراحة زبها الكعسينة بعريش سابيا ديزان أبها رياض مجرش أنا بيدي خيدة كاب رياض نابجو زبالة برخا شو تورح ملو بزي روموز صريحة مجرشة موبايلي يحدقاتني وصراحي زيو صنيح بغالي سقيلا يوزتن قطانا شرطايا هابلي قاتني مجهول رخيبة إلى مالتيو وتوم زوات الشرطات خكلني سبات خوينهم سميعمني قصري على كيلو يلومني مساوكوهم قطها جزاي جنزبي أمت يوم اللي دحريو تسفى قريته سعودية أي تملسون باني شاهن شغط جميرة قوم إنه الكو نداش رأتيله نايب علي سرح ونينه أبعد يولكم هزن كلهم سدراي أو زي يوم كتما نتحفتي أون أتكلت تشيد ودين حاوين حد حكا ذكرنا نقنس زبالة هوتيل كفيتنا ننبر لنا إذي زانتاي كوينيون حليفيون أقل لبيلك الزارة بقية أمو حواتي بناي سدت كرشي راح يكون سبب نبر مو انت استوعلكم الله نخماي بسجمن بدخنتن بشجرن حالة سب تسفاق ورس يولون بحالتي أنا بلتنا حفتي انت فوتكم وبرجاني شير لايك سبسكرايب أي ترسلوا نايلو مزانتا يرسلم حفتنا حقنيا زانتا ندي مثل إذا زانتا بزح تماهيركم الله كتكونوا تقولوا ولدنا كنتينا يتعبتينياتات كم دنورو هذا زي كونت تجمير حد قد قالومي قليل كذا قلت زرواسي هو ولدنا ون كم زنبرت تعبيد نا تعبيد كأمتها يودأك زبليو تعبيد أبو أيقوني بدخنت بتأجم حليفهم مالتي دقم نبعلتهم ينبلي عنبر ندقمس قلعة تكل أيقورون إتها قلعة بعلات عدي إتها سويتون أو حماق وديقة مالتيو ياو كابزة زانتا بزح نقرت مهيركم الله تكون تسفاي قبر يرسال محفتك عاي أني اللي بزي قاتامي مسقانا يكحلف الكيدة اللي نساك تحلفوا بعق مايلاسي كين عقاتني زي حساب زي سلذا كافلتني عزي مسكن سمعت خاء انتي تسمعكم كابزة زانتا أو كومنت كتبك سعب خالي فيديو نراخب كاس السنة عزيز فتوك